السلام علیکم. جتنے پوری دنیا نے بڑے بڑے لوگ کیوں میں انہاں کے سوال پانی ہاں. اللہ واسطے مکی انصاف دلاؤ، ماری مدد کرو، مارے بچے نہ خون ضائع ہویا. رنگ رنگانیاں اسیاں ویڈیو بنائی چاہنے ہو. مارا بچہ بہت اچھا بچہ سا، اللہ واسطے پورے پاکستان نے جتنے جج ہو، جتنے افسر ہو، جتنے انصاف دینے والے لوگ ہو، میں تو ساگر اپنا سوال بانی ہاں، مکی انصاف ملے. جتنے لوگ کو ماری مدد کرو، مارا بے قصور بچہ ماریا گیا، مارا بے قصور بچہ ماریا گیا. میں چودھری محسن فاروق نی امی تسا سارے لوکاں کے اپیل کرنی ہاں، آج کسے بندے آواز نہ اٹھائی، کل چنگا پلیئر اور ماریا جا سی، جیڑا اج میچ جت سی اس کی لوک ماری چھوڑ سن. جس ہتھ نال ماڑا بچہ سمیش مارنا سا، اس نے ہاتھ پنیا گیا، ماڑے بچے بے دردی نال ماریا گیا. اے رنگ رنگانیاں فلماں، رنگ رنگانیاں گلاں، ماڑے شہید بچے پر نظام لانے، انہاں گا خدا رسول نہ سوال پاؤ، اللہ واسطے انصاف کرو، اللہ واسطے. ملک ریاض میں تھوڑے گا اپیل کرنی ہاں، ماڑا انصاف ہون دے. کئی کار گیا برباد ہوئے، ماڑا کار برباد ہویا، باقی لوکاں نے کار برباد نہ کر. ملک ریاض خدا نہ کر بڑا ڈاڈایا، غریباں پر ظلم نہ کر، مکی انصاف ملن دے. اللہ واسطے جتنے لوگ ماڑے پترائی چانے آلے ہو، سب لوگ ماڑے نال کھلو، مکی انصاف ملا. ایک پلیئر نہ خون ضائع ہویا، اس نے خون نہ بدلا ہویا. ماڑی کسے نال دشمنی کوئی نہیں، میں کسے بے قصورے بندے ہی نہ پسانی، مکی صرف اور صرف ساری دنیا اگے، میڈیا اگے، اقرار اگے، سب لوکاں اگے ماڑی اپیل ہے، اللہ واسطے ماڑی آواز عمران خان تک، چیف آف آرمی سٹاف تک پہنچاؤ. ماڑے بچے ہی کرو کھڑے آ گیا، میں الف دینے واسطے تیاریاں. ماڑا بچہ ماڑے نال باہر گیا کہ میاڑی انہاں دعوت کیتی، مکی بیر گیا ٹون نے ہوٹل ہی جو لیا نے. اللہ واسطے سب لوگ محسن فاروق نی ماؤ نی فریاد سنو، جتنی میڈیا ہو اللہ واسطے، اگر کسے وزیر اعظم وزیر اعلیٰ نہ کتا مری گچھ ہے بہرو لاؤنا، معذرت کہہ کر ہمارا شیر مری گیا. میں غریبڑی نہ کیوں نہیں انصاف ہونا، مکی انصاف دیو. ماڑی اپیل ہے سارے لوکاں کے، سارے لوگ اپیل نہیں، اپیل کرو، اپیل کرو، اللہ واسطے مکی انصاف دیو، مکی انصاف دیو. میں ہاتھ جوڑنی نے، میں ہاتھ جوڑنی نے، مکی انصاف دیو. ماڑے بچے نہ خون ضائع ہوئی گیا، محسن فاروق پلیئر صاحب تو چنگا کھیلنا سا، اس کی ماریا گیا. اس تو بعد پلیئر ختم ہو جا، کوئی پلیئر نہیں بچن لگا، سب پلیئر کی لوگ ماری چھوڑ سن. اگر مکی انصاف نہ ملیا، میں بیر گیا ٹون ایچ اپنی بچی کی نال کھڑی پٹرول ڈولی اپنے آپ کی آگ لاساں، ختم کر ساں. ماڑا کچھ نہیں ریا، ماڑا سب کچھ ختم ہوئی گیا، ماڑے جینے نہ مقصد ختم ہوئی گیا. اللہ واسطہ ہے ماڑی، سب لوگ مدد کرو.